الرحيم. أنا دكتورة هدارة صفار، تدريسية في جامعة الأنبار، أدرس المرحلة الثالثة باراسايتولوجي أند أميونولوجي، أيضا طلاب دراسات الماجستير تدريس باراسايتولوجي أند أميونولوجي. My lecture about immunological parts which include the cytokines. What is a cytokines? Cytokines or immunocytokine is a generic name used to describe a diverse group of soluble proteins and peptides which act as a humoral regulator at nano to picomolar concentrations. Cytokines modulate the functional activities of individual cells and tissues both under normal and pathological conditions. Feature of cytokines: low molecular weight proteins, 30 kilodalton, bind receptors, alter gene expression. إذن cytokine هون المولكولار ويت مالتها قليل، 30 كيلو دالتون، bind receptor, alter gene expression راح يرتبط ويا receptor خاص على خلية معينة، then alter gene expression to express certain gene in the same cell. Combine the secreting cell autocrine. يرتبطوا نفس الخلية اللي فرزتها أسميه autocrine. Or combine another cell close by called paracrine. أو يرتبطوا ويا خلية قريبة أسميه paracrine. Few cases bind another cell far away endocrine. أو يرتبطوا ويا خلية بعيدة عنه أسميه هاي الحالة endocrine. Cytokines regulate immune responses. إذن cytokines نظم عملية immune response. This figure show the cytokine gene. This cell and secret cytokines. Then the cytokine bind to certain receptor on another cell. This lead to signal transduction which end in gene activation in the nucleus of the cell to express certain gene which include receptor on the cell or secret another protein which participate in another immunological response. Cytokine names. أسماء السيتوكاين الأخرى ممكن أن أستخدمها which include interleukins produced exclusively by leukocyte. إذن يفرز بواسطة leukocyte. Lymphokines produced by lymphocyte. Lymphokine اللي تفرز lymphocyte. أو monokine produced exclusively by monocyte. Or interferon involved in antiviral response. Colony stimulating factors support the growth of cells in semi-solid medium. Or chemokines promote chemotaxis. إذن عدة أسماء للسيتوكاينز each one involved in certain function and secreted by certain cells. Cytokines behave like classical hormones in that they act at a systemic level, affecting inflammation, septic shock, acute phase reactions, wound healing, and neuroimmune network. إذن cytokine يتصرف مثل الهرمون. Unlike hormone, لكن يختلف عن الهرمون in certain things. Cytokines are not produced by specialized cells or in specialized glands. They have no single organ source. إذا هو ما يشتري هرمون شيء إنه ما يفرز خلية خاصة اللي مثل ما نعرف إحنا هرمون secreted by special cells in certain organs called glands.
while cytokines secreted by different types of the cell, not in a special organ. Cytokine activity, autocrine affect the generating cell. مثل ما تكلمنا عليها autocrine معناها انه affect the generating cell, يعني the same cell secreting cytokine, the cytokine act on the same secreting cell. Paracrine affect cells in the immediate vicinity, انه تأثر على خلية قريبة من شنو؟ من الخلية اللي فرزت cytokine. Endocrine affect cells remote from secreting cell, تأثر على خلية بعيدة من الخلية اللي فرزت cytokine. This figure show the three types of activity: autocrine, cytokine act on the same cell, paracrine action effect on nearby cell, endocrine action in the circulation and effect on the distant cell. Action of cytokines, طبيعة الأكشن مع السيتوكاين, pleiotropy, redundancy, synergy, antagonism, cascading. Pleiotropy mean affects multiple cell types, معناها إنه cytokine affects different type of the cell. Redundancy, multiple cytokines affect cells of the same type, معناها إنه different cytokines affect on the same cell type. Synergy, cytokines acting in concert on the same cell, معناها synergy إنه two cytokines يتعاملون on the same cell to produce certain immune function. Antagonism, competing action. من معناه الانتاغونيزم انه cytokines اثنين واحد يعمل عكس الله, مثلا cytokine واحد يخلي هذه الخلية انه يصير لها activation, cytokine ثاني interrupt the activity of the cell or differentiation of certain cell. Cascading, cytokine acting sequentially, معناها انه شنو؟ cytokine تأثر على خلية, هذه الخلية تفرز cytokine يأثر على خلية ثانية, وهذه الخلية ايضا تفرز cytokine سلها activation تفرز cytokine يرجع يأثر على شنو؟ the same or previous secreting cell. This figure show the type of effects. This represents pleiotropy activity, activated TH cell تنطين interleukin 4. هذا الانترلوكين قلنا يأثر على شنو؟ أكثر من نوع من الخلايا اللي هي مثلا البي سيل, الثايموسايت, الماس سيل, كل هي يسوي لها فات فانكشن معين, مثل هذا بروليفريشن, بروليفريشن, هذه يسوي لها اكتيفيشن, بروليفريشن, ديفرنشيشن تو اذر تايب اوف ذا سيل. زين, اذا هذا الافكت هو اسميه بليوتروبي, انه معناه سايتوكاين يأثر على شنو؟ عدد من السيل. This type هو السينرجي, انه اكثر من سايتوكاين يتعاملون على فت خلية معينة تسوي فت فانكشن معينة, انترلوكين 4 مثل انترلوكين 5, اثنينهم على البي سيل تسوي لها اكتيفيشن. زين, الانتاغونيزم انه معناها شنو؟ هذا الانترلوكين 4 اكتيفيتد تي سيل سيكريت انترلوكين 4 افكت اون ذا بي سيل تسوي لها اكتيفيشن, اند الانترفيرون جام فروم ذا سيم سيل but with opposite action of interleukin 4 effect on the B cell and redundancy in multiple cytokine effect on the same cell and the cascading in the macrophage secret interleukin 12 effect on the activated TH cell, activated TH cell secret interferon gamma, tumor necrosis factor, interleukin 2 and other cytokine which effect on the same producing or primary secreting cell. This called cascading profile. Cytokine categories. عندي عدد من مفاهيم بالcytokines. Four categories: tumor necrosis factor family, chemokine family, interferon family, hematopoietin family.
هي ما تبعتين فاميلي الفيتشر مالت الفا هي كانت ستراكشر بريفالنس يعني ستراكشر مالتها ليتل اور نو بيتا شيت اكزامبل انترلوكين 2 اند انترلوكين 4 امينو اسيد سيكونس فاري كونسيدرابلي. تركيب الامينو اسيد راح يختلف كل نوع. سيتوكاين ريسبتورز انتي مولتيميريك ريسبتور الكومن سيجنال ترانسيوزنج سب يونتس يونيكي هاي افينيتي سب يونتس هاي افينيتي سب يونت اسوسييتد وذ اكتيفيشن اوف تارجت سيل. اذا انا عندي ريسبتور عندي سيتوكاين هذا ريسبتور راح يختلف شكله يعني من كل سيتوكاين يجي على اي ريسبتور كل سيتوكاين جروبس لها ريسبتورات خاصة بيها أو family of receptors هذا structure مالتها differ in the structure when the cytokine bind with this receptor the signal transduction will start and then end with gene expression. High affinity subunit associated with activation of target cell. Cytokine receptor type 1 اللي هو سيتوكاين ريسبتر تايب 2 سيتوكاين ريسبتر عند النوع الاول. النوع الثاني امينوغلوبيولي سوبر فاميلي تيومر نكروسيس فاكتور ريسبتورز 7 ترانس ممبرين الفا هيليكال ريسبتر. كلاسيفيكيشن اوف سيتوكاين ريسبتر بيز اون ستراكشرال هومولوجي امونج ذا اكسترا سيلولار سيتوكاين بايندينج دوم. اذا تصنيف هذا السيتوكاينز ريسبتر يعتمد على شنو؟ على شكل او ستراكشر تركيب تشابه بالتركيب للمن الاكسترا سيلولر سيتوكاين بايندينج دومين. التركيب للسيتوكاين الخارجي موجود على السيل ممبرين شكله راح يختلف بين فاميلي والثاني. لذلك على اساس هذا التشابه خليت هذه الريسبتورات كل مجموعه مشابهه فد عائله سميتها اما تايب 1 هاي شكلهم الدولار ريسبتور كلهم بالسيتوكاين تايب 1 يشابه ستراكشر مالته او 2 او اميونوغلوبولين سوبر فاميلي او تيومر نكروسيس فاكتور ريسبتر. اذا عندي ريسبتر فاميلي اميونوغلوبولين سوبر فاميلي ريسبتر شكله راح يكون بهالشكل. هذه هي الاكسترا سيلولار دومين. زين الليجاند مالي من راح يرتبط وياه هو انترلوكين 1 زين ومونوسايت كولون ستيمليتنج فاكتور وسي كيت ايضا هذا نوع من السيتوكاين راح يرتبط ويا هذا النوع من الريسبتر. اذا كل ريسبتر له ليجاند خاص فيه. عندي كلاس 1 سيتوكاين ريسبتر شوفوا شكله شلون يختلف عن السيتوكاين فاميلي ريسبتر الاولى انه هذا عندي شنو كونسيرف عفوا دومين راح شكله يختلف. هنا كان السنجل هنا 2 هذا ايتش 1 وذ 2 دومين وهذه كلها الليجاند مالتها اللي هي تشمل الانترلوكين 1 3 4 5 which end in a prolactin. كلاس 2 سيتوكاين ريسبتر الليجاند مالتها هي جماعه الانترفيرونات اللي هو الفا بيتا جاما اند انترلوكين 10 وهذه شكل الدومين اوف كلاس 2 سيتوكاينز. تيومر نكروسيس فاكتور ريسبتر شكل مالته شلون يختلف with four domain single ligand of these type of receptor include tumor necrosis factor alpha beta CD40 nerve growth factor and FAS اللي هو هذا involved in apoptosis of the cell. هذه الصورة أشوف فيها توضح لي إنه هذا السيتوكاين هذا الريسبتر مالته راح يكون بهالشكل هذا يكون من الفا وبيتا طبعا. هذا السيتوكاين اللي مثل ياه بشكل شنو ترانجولار راح يولد على الريسبتر مالته راح يصير هذا بالخليه كلها شنو هاي العمليه اسميها سيجنال ترانزكشن اللي تشمل عدد من البروتينز. زين عمليات السيتوبلازم ما ندخل بتفاصيلها تنتهي بشنو بالنواه وهذا شنو داخل النواه هو الدي ان اي يصير شنو فد جين اكتيفيشن. زين فيصير جين اكسبريشن سبيسيفيك جين ترانسكريبشن وهذا انه يشمل لي اذر سيتوكاين يعني هذه الخليه اللي هي تارجت تبطين في السيتوكاين الثاني او يصير لها اكسبريشن على ريسبتر معين على الممبرين مالتها حسب الاميولوجيكال ريسبونس اللي تحتاجها الخليه. السيتوكاين انتاغونست اريد افهم شنو السيتوكاين انتاغونست يعني شو مهم
الانتاغونيست exists in two forms، موجود بنوعين. اما ريسبتر انتاغونيست معناه شنو؟ بايند ريسبتر نو اكتيفيشن، يعني انا عندي ريسبتر راح يجي السيتوكاين يرتبط ويا هذا الريسبتر. اذا اكو ماده راح ترتبط ويا الريسبتر مكان السيتوكاين، الريسبتر ايش راح يصير؟ يجي السيتوكاين ويا الريسبتر مرتبط ويا فد بروتين او شيء معين ثاني، فالسيتوكاين ما راح يرتبط ويا الريسبتر مالته، فما راح يصير عندي شنو؟ اكتيفيشن. أو نوع الثاني الأنتاغونيست هي bind cytokine prevent cytokine from binding receptor. إذن هالمرة شنو؟ البروتين أو هذا الشيء معين راح يرتبط، يرتبط ويا السيتوكاينز نفسه، فما يخليه يرتبط ويا الريسبتر لأن قيد بعد، فما راح أيضا يصير عندي شنو؟ السيتوكاين هذا ما راح يقدر يرتبط ويا الريسبتر مالته، ما راح يصير عندي activation. example اللي درسوه هي أكثر شيء انترلوكين 1. زين، عندي مثال الفيروس بروديوس سيتوكاين ميميك أو سيتوكاين بايند بروتين. هاي استفاد من الحالة الأنتاغونيست، استفاد منها الفيروس from evasion from immune system، اللي إنه يتخلص من immune system فيه تجد بروتينات شنو هذا ميميك سيتوكاين ستركتر، تشبه شكل السيتوكاين، فراح ترتبط ويا الريسبتر، فدي من حالة السيتوكاين من شنو؟ من الارتباط، فتتخلص من تأثير السيتوكاينز، يعني فرزت البروتين مثلا ارتبط ويا الريسبتر او تفرز فد بروتين معين شنو يرتبط ويا هذا السيتوكاينز، وايضا تتخلص من، اذا يستفاد الباثوجينيك البكتيريال الفيروس من هذه الحاله الانتاغونيست سيتوكاين انتاغونيزم فروم ايفيجن فروم ذا اميون سيستم. عندي TH1 versus TH2. CD4 TH cell secrete a variety of cytokines، راح تنطيني عدد من السيتوكاينز. Evidence for two subset، راح تتميز إذا TH1 و TH2. Distinction is based on cytokine secretion، شلون أميز بيناتهم؟ على أساس السيتوكاين اللي راح تنطيها. Cytokine environments determine which subset will develop، إذا السيتوكاين البيئة مالت السيتوكاين تحدد اي مجموعه راح تصير هي 1 لو 2. انت انترفيرون جاما 4 TH1 انترلوكين 12 اند انترلوكين 18 فروم ماكروفاج دراتيك سيل انترلوكين 4 4 TH2. اذا خليه فرزت انترلوكين 4 معناها هذه TH2، واذا فرزت انترفيرون جاما معناها TH1، كل واحد طبعا له فانكشن خاصه به. هذا طبعا ماكروفاج اللي هي انتيجين بريزنتنج سيل، اسميها انتجين بريزنتنج سيل لان اخذت الانتجين سويت البريزنتيشن وذ ام اتش سي في معرفناها بالمحاضرات السابقه، سويت الاكسبريشن وذ ام اتش سي، تيجي هذا الخليه تي سيل ترتبط ويا التي سي ار مالتها الريسبتر، ارتبطت ويا الانتجينك البروسيس وذ ام اتش سي، فراح يصير لها اكتيفيشن تنطي شنو؟ سايتوكاين. اذا اجى الانترفيرون جاما وارتبط ويا هذا الريسبتر راح شو يصير عندي؟ promote TH1. إذا كان الانترلوكين 4 هو اللي ارتبط راح يصير شنو؟ signal transduction يختلف عن هذا النوع مالته ويسوي له promote TH2. إذا حسب السيتوكاين اللي يرتبط بالريسبتر مال TH يصير له differentiation أما إلى 1 أو إلى 2. إذا انترفيرون جاما معناها TH1 differentiation to TH1، إذا إجا الانترلوكين 4 معناها يصير differentiation to TH2. biological action cytokine that mediate and regulate innate immunity، إذا cytokine اما راح تشتغل في البعث innate immunity، هي عرفت شنو innate immunity في المحاضرات السابقة. cytokine that mediate and regulate adaptive immunity، اكو cytokine تشتغل في adaptive immunity. cytokine that stimulate hematopoiesis، عندي cytokine تروح تشتغلون بالhematopoiesis اللي هي شنو؟ regulate proliferation and differentiation of blood cells اللي هي الوايت بي سي والار بي سي والبليتلت. cytokine have many function will focus on few central function of few key cytokine، عندها هواي وظائف وهواي cytokine عند المواطنين كلها بهذه المحاضرة، بس راح نعرف على الكامل اللي اسمها بالضبط هواي امامنا بالمحاضرات فراح نركز عليها. عندي cytokine that mediate and regulate innate immunity، تشترك بالإنيت أميونيتي هما تيومر نكروسيس فاكتر، انترلوكين 1،
انترلوكين 6 كيموكان تايب 1 انترفيرون انترلوكين 12 انترلوكين 15 اند انترلوكين 18. هذه ملاحظة مهمة. مونونيوكلير فاجوسايتس ار برينسيبل سورس اوف سايتوكاين انيد اميوريك. اذا الخلية الأساسية بالأساس هذه السايتوكاينز بالانيد اميوريك هي منو؟ المونونيوكلير سايت. خلية المونوسايت هي أكثر وحدة انفولد ان انيد اميوريك ان سكريتينج ذا سايتوكاينز. هذه فيت فيجر بين لي خلية وها من الباثوجين البكتيريا وشلون راح تنطيني سايتوكاينز، شلون راح تأثر على الاندوثيليال سيل اوف بلاد ريزم، شلون يصير ميجريشن اند اتراكشن اوف نيوتروفيل تو ذا سايت اوف ذا انفكشن. هذا يبين لي دور الليكو سايت ودور السايتوكاين عملية الانفلاميشن. ايضا هاي الكيموكان هي دايركتنج ميجريشن اوف ليكوسايت. استفاد من الكيموكان ان شنو؟ هذه تنفرز من فتحة خلية معينة تروح على الاندوثيليال بلد فيزل فتسوي شنو؟ خلية تفرز فالريسبترات معينة او اكتيفيشن فالريسبترات معينة موجودة بتسوي لها اكتيفيشن على مود تساعد هذه الخلايا النيوتروفيل اللي يصير لها رولينج اند ذن اكسترافازيشن فروم ذا بلد فيزل اند اتراكت ذن تو ذا سايت اوف ذا انفكشن. عندي تايب 1 انترفيرون انهبيت فايرال ريبليكيشن. عندي انا اسمع هواي بالانترفيرون اسمع دائما بحاله الفايرال انفكشن. طبعا هذه فايرال ريبليكيشن راح يسوي لي ستيميليشن لهذا النيوكليوس اللي شنو؟ تسوي لي الجين اكسبريشن فالسيت البروتين، هذا البروتين يروح على الخليه الثانيه الى ريسبتر عليها، فشي يسوي لي؟ ياثر على الخليه القريبه من الخليه تكون infected with virus، فش يسوي له induction of enzyme that block viral replication. فشنو يخلي النواة تنطي فد بروتين معين تأثر على viral replication فتمنعه من replication and then stop the viral replication and remove the infection from the cell. ما راح تصير الإصابة بهذا الخلية بسبب شنو؟ الخلايا البروتين اللي هو الانترفيرون اللي إجا من هذا الخلية وأثر بالخلية القريبة منها فيمنع الفيروس ان يصير ريبليكيشن بالخليه المجاوره. عندي ادابتيف اميون ريسبونس، عندي انترلوكين السايتوكاين اللي راح تكون موجوده انترلوكين 2 تي سيل مالتيبل افكت، عنده تاثيرات طبعا هوايه ونسمع هوايه. يفرز من التي سيل عندي انترلوكين 4 ايضا تي سيل اند ماست سيل تي سيل ديفرنشيشن اي جي اي برودكشن، راح الى وظائف معينه من عندها تي سيل ديفرنشيشن، عندي ايضا الاي جي اي برودكشن TGF بيتا تي سيل الماكروفاج يفرز التي سيل والماكروفاج انهبيت ادابتيف اميون ريسبونس. انترفيرون جاما اللي هو طبعا ايضا تي سيل ناتشرال كيلر سيل ماكروفاج اكتيفيشن، راح ياثر وين على الماكروفاج ويسوي لها اكتيفيشن. Cytokine of adaptive immunity are produced mainly by T lymphocyte in response to specific recognition of protein antigen. إذن أنا مثل ما تكلمت قبل شوية قلت cytokine of innate involved in innate immunity secreted mainly by monocytes. Cytokines involved in adaptive immunity mainly produced by lymphocyte اللي هي T cell lymphocyte in response to specific recognition of protein antigen. قلنا احنا قلنا قبل شوي قلنا انه هي راح يصير لها ريسبونس للانتيجين اللي هي الام اتش سي ماكروفاج، راح يرتبط ويا وعلى اساس من ترتبط راح شنو تنطيني هذا السايتوكان اللي شارك بال ادابتيف اميونيتي. رول اوف سايتوكان ان هيماتوبايسيس، دور السايتوكان بالهيماتوبايسيس اللي تكلمنا قلنا اكو سايتوكان لها دور للهيماتوبايسيس سيستم اللي معناه انه شنو ريجوليت بروليفريشن اند ديفرنشيشن اوف بلاد سيلز. عندي طبعا الستيم سيل فاكتور الجرانيولوسايت مونوسايت كولوني ستيميوليتنج فاكتور انترلوكين 3 انترلوكين 5 انترلوكين 7 انترلوكين 11، هذول اللي راح يشاركون بعملية الهيماتوبايسيس. بس اذا اشوفك الصورة هذه، هذا طبعا الخلايا البروجينيريتر، هذا الانترلوكين 3
جرانيوسايت مونوسايت كولونسيم ليتين فاكتور انترلوكين 6 راح يشتغلون هنا، فراح شيء يخلون هذا الخلايا كل شيء يصير لها ديفرنشيشن الى منو سينوفيل بيزوفيل ميجا كاريوسايت اللي تنطيني البليتلت اريثرويد اللي تنطيني الار بي سي والجرانيوسايت مونوسايت اللي تنطيني النيوتروفيل ومونوسايت. عند ايضا عند بعض البروجينيتور ممكن انت تتحول الى ناتشرال كيلر سيل سايت سيل والتي لنفوسات والبي لنفوسات تأثير طبعا انترلوكين 7 and other cytokines. هذه الصورة كلش مهمة وتراوي تأثير السايتوكانس اللي ممكن ان تأثر على الخلايا وتخليها سيلها ديفرانشيشن الى اي نوع من البلاس سيل. مثل ما نشوف هنا انترلوكين 11 والثرومبوبايتين خلى هذه الخلايا تتحول البروجينيت الى المايلول بروجينيت الى الارثروسات ميجا كاريوسات وبيزوفيل. اما الانترلوكين فاز خلاها سلة ديفرنشيشن إما الإزينوفيل والجرانيولر سايت مونوسايت بروجينيتور. فيروس إفكتس الفيرال إنفكشيوس إيجنت إكسبلود ذا سايتوكاين ريبرتوار تو إيفيد الإيمون ريسبونس أوف ذا هوست. إذا الفيرال إنفكشن أو الفيروس راح يستخدم استراتيجي معينة إما أن يتخلص من الفيروس من الإيمون ريسبونس باستخدام تأثير على سيتوكاين. Virus encoded factors appear to affect the activities of cytokine in at least four different ways. يأثر على السيتوكاين بأربع طرق. أما by inhibiting the synthesis and release of cytokine from infected cells. يأثر على شنو أو يهبط شنو تركيب تصنيع والآن ريليز وإفراز السيتوكاين الخلية المصابة مثل ما شفتها سوى الصورة. By interfering with interaction between cytokine and the receptor أو يدخل يتداخل مع الارتباط بين السيتوكاين والريسبتر. ما تكون قلت أن لازم يطلع السيتوكاين هي الريسبتر على اللي يصير عندي activation. فإذا هذا الارتباط ما صار منع بواسطة الفيروس ما راح يصير عندي activation ولا immune response. By inhibiting signal transmission pathway of cytokine أنا قلت إني بقول السيتوكاين هي الريسبتر ما راح يصير داخل خلية signal transduction pathway معينة تنتهي بال gene expression. إذا قطع هذا signal transduction in certain steps by the virus proteins راح ما يكمل وما ينتهي بال gene expression. By synthesizing virus encoded cytokine إذا يصنع cytokine معينة خاصة به that antagonizes the effect of host cytokine mediating antiviral process. إذا ينتج بروتين معين يشبه cytokines زين راح يدخل ويا السيتوكاين او يرتبط بمكانه على الريسبتر ويمنع الانيور ريسبونس. استخدم السيتوكاين ان ثيرابي تريتمنت فور سيرتن ديزيز. The main specific activity of individual cytokine have been the basis for current concept of the therapeutic intervention, particularly hematopoietic malfunction and tumor therapy. أنا هواي استشارات من الناس اللي بعض الأحيان يستخدمون بها cytokine to modulate proliferation and differentiation of blood cell. Then application involves the support of chemo and radiotherapy, bone marrow transplantation and general immunostimulation adaptive immunotherapy. Cytokine related disease and cytokine إلها وظائف كثيرة بس أيضا إلها شنو مضاعف الجسم إذا خاصة إذا شنو فرزت كميات هواية. عندي مثال عليه هي البكتيريال سيبتيك شوك is common and potentially lethal. هون فد common دائما نسمع بكتيريال شوك سيبتيك شوك هي موجودة وتكون بعض الأحيان هون lethal قاتلة. This condition may develop a few hours after infection by certain gram negative bacteria. هذا تسبب من يسببها نوع من الجرام negative bacteria. Bacterial septic shock apparently develop because bacterial cell wall endotoxin stimulate macrophage to overproduce interleukin 1 and the tumor necrosis factor to level that cause septic shock. إذن هذا bacterial septic shock شلون تحدث إنه عند cell wall endotoxin يحفز الماكروفاج to overproduce يعني إنتاج أكثر من اللازم من interleukin 1 and the tumor necrosis factor to level that cause septic shock. إلى مستوى معين بالبلد يسوي لي septic shock.
A variety of microorganisms produce toxin that act as super antigen. إذا عندي أنا هون البكتيريا تنطيني شنو؟ توكسين يعتبر كسوبر انتيجين، وهذا موجود خاصة بالبكتيريا اللي تكون فيروس. بكتيريا عندها جين معين يسمونه سوبر انتيجين، من تحتوي تفرزه على مزيل الباثوجين استمالتها، هذا التوكسين اعتبر شنو سوبر انتيجين. فسوبر انتيجين بايند ستيمولاسي تو اتلاس تو ام اتش سي مولكيول اند تو ذا في دومين اوف ذا تي سيل ريسبتور اكتيفيتنج اول تي سيل بيرنج ا بارتيكولار في دومين. اذا راح هذا السوبر انتيجين يرتبط نفس الوقت مع تي سي ار ريسبتور مال تي سيل في دومين مع الام اتش سي كلاس 2 نفس الوقت. سوبر انتيجين كان اكتيفيت لارج نمبر اوف تي سيل الريسبكتيف اوف ذير انتيجينيك سبيسيتي. اذا راح يحفز هذا الخليه بغض النظر عن وجود الانتيجين الى انه يصير عددها هوايه. This elevated concentration of cytokine هذا من زاد التي سيل ساعد كل شوي كنت سايتوكاين عدد تركيز كلش عالي. من يزيد هذا الكونسنتريشن اوف سايتوكاين كان انديوس سيستميك ريأكشن ذات انكلود فيفر وايد سبريت بلاد بروتين اند شوك. هذا السايتوكاين من يزيد راح يسوي لي سيستميك ريأكشن واللي يتضمن الفيفر وايد سبريت بلاد بروتين اند شوك. هذا الصورة اللي تراون هذا التي سي ار هذا التي سي ال هذا الانتيجين اللي تصير عندها الام اتش سي تايب 2 هذا منو الانتيجين هذا نورمال انه صار له بريزنتيشن انا مو بتجي التي سي ال ترتبط بس منو اجى دخل السوبر انتيجين ارتبط ويا التي سي ار ويا الام اتش سي ان سيرتن بليس طبعا فراح يسوي شنو يخلي الخليه هذه يصير لها بروليفريشن اند اوفر برودكشن اوف سايتوكاينز اللي يكون ويز سيستميك افكت اللي تسوي الحاله اللي هي السيبتيك شوك. هذه هي محاضرتنا اخذنا فيها المفاهيم الاساسيه للسايتوكاينز نيم افكت and the role of cytokine in the immune response. Thank you for your listening.